ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز تۈگىدى. ئەمدى سىز بىلەن ۋەزىيەت ۋە مۇھاكىمە ئېلىپ بارايلى. تەيۋەن توغرىسىدا، مەسىلەن، نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلغانلىقى توغرىسىدا شۇنداق جىددىيلەشتۇق، ۋەتەنداشلار. ئاخىرى زىيارەتكە كەلدى، زىيارەت تاماملاندى، ئوڭۇشلۇق تاماملاندى. شۇنىڭ بىلەن نەنسى پېلوسى خانىم تەيۋەندىكى زىيارەتنى ئاخىرلاشتۇرۇپ، كورېيەگە قاراپ كەتتى. كورېيەگە قاراپ ئۇچتى. مۇشۇ ئارىلىقتا ئەمدى ھازىر كۆردۇق، 8-ئاينىڭ 4-كۈنى سائەت 12دىن بېيجىڭ ۋاقتى 7 مىنۇت ئۆتكەندە 72 سائەتلىك قورشاۋغا ئېلىش ھەربىي مانېۋىرى تەيۋەن ئەتراپىدا 11 دانە راكېتا دۇڭفېڭ، يەنى شەرق شامىلى بەلگىلىك راكېتا ئېتىپتۇ بۇ تەرەپكە. بۇنىڭدا بىر كۈلكىلىك گەپ ھازىر، يەنى كەينىدىن يېتىپ كەلدى دەڭە. كىم ئۇ دېسىڭىز، ھېلىقى جاڭ سىنجې تور بېتىدە ھازىر 2 سائەت بۇرۇن يېتىپ كېلىپ، خەۋەردە شۇنداق دېدىكى، بۇ ئاتقان 11 دانە راكېتانىڭ بىرسىمۇ، ئىككىسىمۇ دېگۈدەك، بۇ تەيۋەن تەرەپكە ئۇچماي، بۇ راكېتا ياپونىيە تەرەپكە ئۇچقان گەپ. كۆردىڭىزمۇ ئىشنى؟ ياكى قەستەن شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن، ياكى بولمىسا، مەسىلەن، شۇنىڭ كەينىدىن گو ۋېنگۇينىڭ گېپى كەلدى. ئۇ گو ۋېنگۇي نېمە دەيدۇ دېسە، جۇڭگو ئارمىيەسى، جۇڭگونىڭ ھەربىي قورال-ياراغلىق گەميەنجاڭ دەيدۇ. بۇ گەميەنجاڭ دېگىنى خىمىيە يۇغۇرىدىغان نوغۇچ دېگەن گەپ ئەسلى. ئەمدى خىمىيە يۇغۇرىدىغان نوغۇچ دەپ ئۇنى تەرجىمە قىلغىلى، ئەسكەر مۇنداق دەپ تەرجىمە قىلغىلى بولمايدۇ. گو ۋېنگۇينىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، گەميەنجاڭ جۇڭگو ئارمىيەسى بۇ قورساق ۋاقتىلا دېگەنلىك گەپ بولىدۇ ھېسابتا. ھازىر بۇ مۇناسىۋەت بىلەن ئاشكارا ئوتتۇرىغا چىقىۋاتقان يەنە شۇنداق بىر سەزگۈر ئىش، تەيۋەنگە مۇناسىۋەتلىك شۇ بولدىكى، ۋەتەندە سىز ھازىرغىچە، بىز ھازىرغىچە تەيۋەن ھۆكۈمەت تەرەپ ۋە ياكى تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىلا ئەمەس، ئاساسلىقى تەيۋەن ھۆكۈمەت تەرەپ مۇشۇ كۈنگىچە ئوتتۇرىغا چىقىپ، خەلقئارا سىياسەت مەيدانىدا تۇرۇپ، ياكى پىرېزىدېنتلىرى تەيۋەننىڭ ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىر ئېغىز سۆز قىلىپ باققانلىقىنى، مەسىلەن، مانا شۇ لى دىڭخۇي، ئۆلۈپ كەتكەن لى دىڭخۇي دەۋرىنى ھېسابقا ئالمىغاندا، ئاشۇنداق بىر سۆز قىلىپ باققانلىقىنى كۆرمىگەن، ئاڭلىمىغان ئىدىم، ۋەتەنداش. بۈگۈن گويا ئالدىنقى سەپكە چىققاندەك ياكى خەلقئارا سەھنىدە تۇرۇپ پىكىر قىلىدىغاندەك. ئەمەلىيەتتە شۇنداق بولدى-دە، پىرېزىدېنت سەي يىڭۋېن بايانات ئېلان قىلىپ، پۈتۈن دۇنيادىكى دېموكراتچىل دۆلەتلەرگە مۇراجىئەت قىلىپ، ھەممىمىز بىرلىكتە چەكلەيلى. جۇڭگونىڭ بۇ ھەربىي ئىغۋاگەرچىلىكىنى چەكلەيلى. ئۇرۇش قىلىش ئېھتىماللىقىنى چەكلەيلى. دېمەك، بۇ يەردە 11 دانە راكېتا ئاتتى دېگەن گەپ، بۇ ئەمەلىيەتتە ئۇرۇش دېگەن گەپ، ۋەتەنداش. چۈنكى ئۇنىڭ قاراتقان تەرىپى تەيۋەن. مانېۋىر مەيدانىدا قايسى بىر شىمال، قايسى بىر جەنۇب تەرەپ ئەمەس، تەيۋەننىڭ شىمالى ۋە تەيۋەننىڭ غەربىي جەنۇبى تەرەپ تەيۋەنگە قارىتىپ ئاتقان بولىدۇ. جاڭ سىنجې دەيدۇ، بۇ راكېتا تەيۋەنگە ھەر قانداق بىر تەرەپكە ئۇچماي، پۈتۈن ياپونىيەگە تەرەپكە ئۇچتى دەيدۇ. بۇنىڭدا بۇ ئېغىر ئىغۋاگەرچىلىك بولىدۇ ھېسابتا، ۋەتەندىشىم. مەسىلەن، مۇشۇ ئارقىلىق ئەگەر سەن ئۇرۇش دەپ بىر نېمە دېسەڭ، جۇڭگولۇق، ئۇ ۋاقىتتا ياپونىيەنى ئۆزۈڭ تەبىئىي ھالدا باشلاپ كىرگەن بولىسەن. ئۇنىڭ ئۈستىگە ھازىر بىر لېكسىيەدە كۆردۇق. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى لىن فاڭجىڭ بىلەن ۋاڭ يى ئىككىسى كېلىشىپ، بىرلىشىپ، مەسلىھەتلىشىپ، 8-ئاينىڭ 4-كۈنى ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت. بۇ سۆھبەت كامپۇچىيەدە شەرقىي جەنۇبىي ئاسىيا دىپلوماتلىرى يىغىنىدا شۇ مەزگىلدە ئۆتكۈزۈلەمدۇ ۋە ياكى باشقا يەرمۇ، ئۇ ئېنىق ئەمەس، لېكىن ئاللىقاچان بۇ بىكار قىلىندى دېگەن گەپ. بۇ يەردە يەنە ئىنچىكە بىر ئويۇن بار. جۇڭگو تەرەپنىڭ مۇشۇنداق قىلىشىدىچۇ؟ نېمە ئويۇن دېسىڭىز، ۋەتەندىشىم، بۇ يىل 9-ئاينىڭ 29-كۈنى ياپونىيە جۇڭگو ئىككى دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقانلىقىنىڭ 50 يىللىقى پەيدە. ھازىر جۇڭگودا ھېلىقى بىز ئېيتقان قىزىل باشلىق تۈگۈنەكلەر ھەدەپ كوچىغا چىقىپ، مەدەنىيەت، ئالماشتۇرۇشقا قارشى تۇرۇش، ياپونىيە مەدەنىيىتىنىڭ سىڭىپ كىرىشىگە قارشى تۇرۇش دەيدىغان مەزمۇندا جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا نامايىش قىلىشقا باشلىدى. بۇمۇ چوڭ گەپ ئەمەس. ياپونىيەگە قارشى نامايىشمۇ بولۇپ تۇرىدۇ، بولۇپ تۇرغان بۇرۇن، ھازىرمۇ شۇنداق قىلدى. بۇمۇ چوڭ گەپ ئەمەس. گەپنىڭ تەكتى نەدە دېسىڭىز، ۋەتەنداش. ياپونىيەنىڭ سابىق ۋەزىرى شىنزو ئابې 7-ئاينىڭ 8-كۈنى سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈلدى. ھازىر ئەمدى ياپونىيە شىنزو ئابې ئۈچۈن دۆلەت مۇراسىمى دەرىجىلىك ماتەم ئۆتكۈزمەكچى بولۇۋاتىدۇ. بۇ ماتەمنى ئۆتكۈزمەكچى بولغان ۋاقىت قاچان دېسىڭىز، 9-ئاينىڭ 27-كۈنى دەپ بەلگىلەندى. ھازىرغىچە ئۆزگىرىش بولمىسا، ياپونىيە شۇنداق بەلگىلىدى. بۇ ماتەم مۇراسىمىغا قاتنىشىشقا چاقىرىلغان دۆلەت ئەربابلىرى ھەر قايسى تەرەپلەردە ئېلان قىلىندى، دېدى. كونكرېت قايسى، قايسى، تېخى بۇ خەۋەر كەلمىدى ھېسابتا، مەن كۆرمىدىم. بىراق جۇڭگو تەكلىپ قىلىنمىدى. جۇڭگودىن بىرەر رەھبەر شىنزو ئابې ماتەم مۇراسىمىغا يا دۆلەت نامىدىن ئۆتكۈزىدىغان ماتەم مۇراسىمىغا قاتنىشىش توغرىسىدا جۇڭگودىن بىر ئادەمنى تەكلىپ قىلغان توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق. بۇ سەل مۇجمەل. ئاڭغىچە ئالدىمىزدا ئايدىڭلاشقاندا يەنە سىلەرگە خەۋەر قىلىمىز. بەلكىم مۇشۇ زىددىيەتلەر كۆتۈرۈپ چىقتىمۇ ياكى ئەڭ ئاساسلىقى تىپىرلاشقا سەۋەب بولغان نەرسە باياناتچى خۇا چۈنيىننىڭ نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىغا مۇناسىۋەتلىك باش يۈز ئاشكارا ئېيتىپتۇ، ئامېرىكا بىلەن بىرلىشىپ، ئامېرىكا جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىغا ھۇجۇم قىلىۋاتسا، سەن ئۇنىڭ بىلەن بىرلەشتى. يەتتە دۆلەت گۇرۇھى بىلەن بىرلەشتى. بۇ يەتتە دۆلەت گۇرۇھى دېگەن بىلەن بىرلەشتى دېگەن گەپ، بۇ ئاقمايدىغان گەپ. ياپونىيە ئەسلى شۇ يەتتە دۆلەتنىڭ ئىچىدىكى بىر دۆلەتقۇ، ۋەتەنداش. قىسقىسى، قانداق زىددىيەت تېرىش، بۇ رايوندا قانداق بىر ئىش تېرىش ۋە بۇ رايوندا تەيۋەننى قانداق مالىمان قىلىش ۋە تەيۋەننى ئاۋارە قىلىش ۋە شۇ ئارقىلىق تەگى تەكتىدىن ئېيتقاندا، 8-ئاينىڭ 2-كۈنى دۇنيادا تەيۋەن مەسىلىسى بويىچە پاسسىپ ھالغا چۈشۈپ قالغان مۇشۇنداق بىر ھالەتنى ئۆزگەرتىشنىڭ ئۇسۇلى مۇشۇ دەپ ھازىر ھەربىي ئىشلارغا مۇراجىئەت قىلغان بولسا جۇڭگو كومپارتىيەسى، بۇ خاتا، ۋەتەنداش. نېمىشقا؟ بىز باشتىن ئېيتىۋاتىمىز، كىم ئۇرۇشنى خالايدۇ؟ ھېچكىم خالىمايدۇ ئۇرۇشنى، ۋەتەنداش. ئۇ پەقەتلا بىر مەجبۇرىيەت، سەنمۇ قۇتۇلالمايدىغان، سەنمۇ چېكىنەلمەيدىغان، يەنە بىرسىمۇ قېچىپ نېرىغا بارالمايدىغان ئەھۋال ئاستىدا ئىلاجى بولمىغاندا بۇ ئۇرۇش، ئۇرۇش بولمىسا ھېچقانداق ئىنسان ئۇرۇشنى خالىمايدۇ، ۋەتەندىشى. ئەمدى ھازىر سەن بۇ تەيۋەنگە 11 دانە راكېتا قويۇپ بەردىڭ دېگەن گەپ، بۇ ئۇرۇش ئېلان قىلدىم دېمەيلا، ئۇرۇش ئېلان قىلغانغا ئوخشاش بىر ئىش. بۈگۈنكى ۋەزىيەت مۇشۇ يەرگە كەلسە، ئەمدى شۇ يەردە ئىنچىكە بىر تەرەپكە قاراڭ، سېنىڭ ھەربىي مەيدانىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ ھەربىي ئايروپىلانى بۇ مەيدانغا بۆسۈپ كىردى دېگەن گەپ، بەلكى ساڭا بېرىلگەن ئاگاھلاندۇرۇش، بەلكى ساڭا بېرىلگەن جىددىي ئۇقتۇرۇش، بەلكى ھاي جۇڭگو بۇ ئورۇندا، بۇ مەيداندا، بۇ مەيداندا ياكى تەيۋەن بوغۇزى ئەتراپىدا سەن بىلەن تەيۋەن، تەيۋەن بىلەن بىز، باياق تەيۋەن بىلەن سەن، بىز بىلەن سەن ئوتتۇرىمىزدا ئۇرۇش چىقمىسۇن، ھاي دىققەت! دېگەن بولسا، ئەمدى بۇ يەنە بىر باشقا ئىش. ھازىر بۈگۈن 3-، 4-كۈنىمۇ، 3-كۈنى نەنسى پېلوسى خانىم تەيۋەندىن ئايرىلدى. 4-كۈنى جۇڭگو بۇ ھەرىكەتنى قوللاندى دېگەن. باشتا ئېيتتۇق، پاسسىپ دېدۇققۇ، 20-قۇرۇلتاي ئاچىمىز ئېچىلىدۇ دەۋاتقاندا، ھەقىقەتەن پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالدى. مۇشۇ پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قېلىش ھالىتىنى ئۆزگەرتىشنىڭ يولى مۇشۇ، يەنى تەيۋەنگە راكېتا ئېتىش، تەيۋەنگە قارىتىپ راكېتا قويۇپ بېرىش دەيدىغان بولسا، جۇڭگو ھۆكۈمىتى يەنە خاتالىشىش ئۈستىگە دۇنيادا يەنە خاتالاشقان بولىدۇ، ۋەتەنداشلار. ئۇنى جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى بىلىدۇ. سىز بىلەن بىز ئۆزىمىزنىڭ مەيدانىدا بىر ئىنسانلىق بۇرچى بىلەن دەۋاتىمىز، بۇنى خاتا دەۋاتىمىز.